چہ چکانی واسطہ کنگ ءَ، ہمے کہ تھیلیسیمیا پیشنٹس آں، ما ہمے کوشش کنیں کہ گیشا چہ گیش مارا بلڈ برسی کہ آیانی زندگی ہمے بلڈ سرا چلگیں۔ انچو کہ مئے واسطہ ورگ ضروری، ما وتی زند گوازینگ ءَ ورگ ءَ، مئے توکا طاقت کئے، انچو اشانی زندگی، اشانی ڈیلی بیسز ہمے بلڈ سرا چلگیں۔ ڈیلی بیسز ءَ گوادر ءَ اگاں بگوشاں 15 چہ 18 گونڈو ڈیلی بیسز ءَ بلڈ اشاں دئیگ بی۔ اگاں ما ڈیلی بیسز ءَ انچو چکاں بلڈ دئیگ ءَ گڑا ظاہر ہے کہ مارا انچو بلڈ ءِ ضرورت بی۔ ہمے واسطہ ما کوشش کنیں، کدی ما جیونی ءَ رہیں، کدی سرا رہیں، کدی گوادر ءَ، کدی پسنی ءَ کائیں کہ ما ہمے چکانی واسطہ بلڈ کلیکٹ بکنیں۔ گیشا چہ گیش مارا اور رمضان ءَ باز تکلیف بی کہ اے ٹائم ءَ کہ بلڈ ڈونیٹ دئوک باز کم با۔ گڑا ما ساری ءَ چہ کیمپین سٹارٹ کنیں، رمضان ءَ چہ پیسر کہ مارا چکانی واسطہ بلڈ برسی۔ گڑا انی ادا آیگ ءِ مئے مقصد ہمیشی کہ ما گیشا چہ گیش پسنی مردم مئے گونا تعاون بکناں۔ ہر کس دات کاں، بلڈ ڈونیٹ کت کاں، ہیلدی ایں، شریں، بلڈ دئیگ آئی واسطہ ہچ مسئلہ نہیں۔ اور بیائے ہمدا بلڈ ڈونیٹ بکاں، ہمے گونڈوانی واسطہ کمو ہیلپ بی۔ اشانی روچ شر گوزاں مئے وجہ چی۔ اے ساعتا مئے کرا 55 ہون اتکا۔ انگت تک مئے چو توقع بیتا آ رنگا نہیں، بلے امید داریں رب کرا چہ کہ انشاءاللہ ڈونر کاینت، انگا مئے جاری ہیں تک 6 بجہ۔ انشاءاللہ کاینت، مئے کرا گونڈو باز آں، بایدیں تھیلیسیمیا گونڈوانی واسطہ گم بکناں، بیایاں، پرچا کہ پیشنٹ پریشان آں اودا۔ اور ایشی چہ پیسر بھی یک پروگرامے بوتا تربت ءِ نیمگا چہ بلڈ بینک ءِ واسطہ، آئی ءَ بھی مئے افسران و ما شرکت کتا۔ و باز زبردستیں عملے، ما سمجھاں کہ اے گونڈو ہرچی ہستے بیماری ءِ شکار آں و اشانی چہرہ ءِ دیما کہ مسکراہٹ ءِ لانگ، اے مئے ہر ہما کہ معاشرہ ءِ توکا مخلوقات ہستاں، مردم ہستاں، سجینانی ذمہ داری ہے۔ اور جہاں تک کہ اے شمئے خیال ہے، مئے خیال ہے کہ ما وت بایدیں اے ڈولیں پروگرام ما انشاءاللہ کوشش کنیں۔ اور گوادر ءِ توکا مئے کہ سیکٹر کمانڈر صاحب ہستیں، وقار صاحب، آئی دا میڈیکل کیمپ وغیرہ بھی جتا۔ اور ہاسپٹل کوآرڈینیشن ءَ گوں ما ہم سمجھیں کہ ادا گوں نذیر صاحب ءَ گوں ما اے ڈی ایچ او یا کہ ادے انتظامیہ ءَ گوں ما ہمے وڑیں پروگرام انشاءاللہ ان فیوچر برجا بلک بداریں۔ جی، یہ ہمارے لیے بڑی خوشی اور اعزاز کی بات ہے کہ آج ہمارے افسران، ملازمان جو ہیں، میکسیمم جتنے ہمارے پاس تھے، وہ آج بلڈ ڈونیٹ کرنے کے لیے آئے ہیں۔ تو ہم یہ ہوپ فاؤنڈیشن اور جو مقامی لوگ ہیں پسنی گوادر کے، ان لوگوں کے ساتھ ہیں ہر دکھ سکھ کی گھڑی میں، اور انہوں نے، میرے افسران نے بلڈ ڈونیٹ کیا ہے اور اس میں ان کی بڑی ایک کرج ہے اور ان کا بڑا حوصلہ ہے اور انہوں نے بڑا اپنے آپ کو بلڈ ڈونیٹ کر کے ان لوگوں کی خدمت کی ہے جو بچے تھیلیسیمیا کی مرض میں مبتلا ہیں اور ان لوگوں کے لیے تاکہ صدقہ جاریہ ہے یہ بھی بلڈ ڈونیٹ۔ اشیں کہ اے مئے دومی رندیں، چدو ساری ہم انجمن تاجران پسنی ءَ سپورٹ کتا۔ او اے رندی بھی مئے سپورٹ شن گونیں گوں شروع ءَ کہ شنی مردم مارا حال احوال کتگا۔ او ما کہ استیں وتی سجگیں دکانداران آہانا یک یک ءَ گوشتان پیغام داتا کہ آ بیایاں ادا بہر بزوراں او مئے دکاندار یک یک ءَ ادا پیداکاں، آ ہم ادا بہر زرتا ادا ہون ڈونیٹ کنگا۔ جی ساجد، اشیں کہ چدو ساری مندلاں پسنی ءَ گیشتر، درستاں چہ گیشتر ہون ڈونیٹ کنگ بوتگا۔ پسنی ءَ ہمدا آر ایچ سی ءَ کہ کیمپ سنگتاں کتگا، گیشتر ہون ادا مردماں ڈونیٹ کتگا۔ بالکل پدا کہ اشیں کہ 6 ماہ ءَ چہ پیریڈ کہ گوزیتیں دیمترا ما بھی ہر ٹائم سپورٹ ایں، شریں عملے بیتیں۔ او انو اشیں کہ ہرچی کہ مریض تھیلیسیمیا ءَ ہستاں، آہانا صورتحال اشیں کہ آہانا ہون ءِ گیشترا چہ گیشتر ضرورت ایں۔ او ما پدا ہم عوام ءَ دستبندی کناں کہ اے وڑیں ایکٹیویٹی ہستاں، آہاں بہر بزوراں، ہر ٹائم ءَ ہون اشانا ڈونیٹ بکناں بدیاں۔